سلام عرض میکنم خدمت شما بینندگان ارجمند، مخلصان و دلباختگان ورزش. گزارش مستقیم ما از برگزاری رقابت‌ها در مرحله پلی آف در سوپر لیگ تاجیکستان اوید به فوتزال و فوتبال خرد ادامه می‌یابد و اکنون امشب قرار است که دسته‌های امانت بانک و سومون با هم در مرحله سیوم پلی آف بر مقابل یکدیگر بازی کنند. این هم هیئت دسته امانت بانک از رکنهای ما و شما مراد جان مرادوف در هیئت اساسی است امروز و خلاصه امانت بانک و سومون قبلتر از این هم چند پیشتر با هم بازی کرده بودند در مرحله دومی پلی آف. این دسته ها با هم بازی کردند. بازی با حساب 1-1 به پایان رسید. بعدا در سلسله ضربه‌های پنالتی با حساب 3-4 دسته امانت بانک سومون رو شکست داد. ما یک بازی بسیار جالب رو تماشا کرده بودیم اونجا. اما حالا باید گفت که بازی سوم یعنی همین مرحله پلی آف با مرحله سوم بازی حل کننده است. مرحله حل کننده است و هر دسته که اینجا غلبه کند الکی بعد دوری دیگر می رود و باید گفت که در دوری آینده غالب جفت امانت بانک و سومون در دور نیم نهایی بر مقابل سپر بازی خواهد کرد و حالا این رو هم گفتن ممکن که رقابت برای رفتن به فینال در سوپرلیگ کشور به نهایت شدید ادامه دارد. چند لحظه پیشتر از این بازی دسته‌های استقلال و سورو کمپانیا برگزار گردید و اونجا البته که رقابت این دسته‌ها را از طریق تلویزیونی ورزش برای بینندگان پیشنهاد کردند و بازی با حساب 1-4 با فایده سورو کمپانیا پایان یافت در همان رقابت. البته این بازی دوری نیم نهایی بود. الکی بازی که برای رفتن به فینال اونجا دایر گردید و بازی دسته امانت بانک و سومون حالا یکی از بازی‌های حل کننده، یکی از بازی‌های جالب‌ترین، یکی از رقابت‌هایی که فکر می‌کنم مخلصان فوتبال خرد کشور همگی توجه می‌کنند به آن به حساب می‌رود و ما شما نیز البته تماشا می‌کنیم این رقابت رو از طریق تلویزیونی فوتبال با طور مستقیم. الکی کارگردان هیئت دسته رو برای ما و شما پیشنهاد کرد. سرود میلینی سروده شد و پس از چند لحظه دیگر رقابت آغاز می‌گردد. بیاید من پرره هیئت دسته رو برای شما معرفی خواهم کرد اینجا و شروع می‌کنیم از هیئت دسته امانت بانک. رقم 23 مراد جان مرادوف در دروازه است. البته تحت رقم 10 امید کوزیف، کاپیتان دسته 14 نسیم شریپوف، 88 سعید ریزو سروری و رقم 55 صابر گولیاکوف. این بازیگران در هیئت اساسی دسته امانت بانک امروز بازی خواهند کرد. فرید سوایلی، فریدون نعمتوف، ایدیبوی اولیموف، منوچهر شریپوف، محسن نعمتی محمد زاده و حمید عبداللهی بازیگران هیئت احتیاطی دسته امانت بانک هستند. هیئت دسته سومون رو من برای شما خواهم گفت. فیروز بوزمحمد رقم 76، رقم 10 حمید غلامی، رقم 70 ریزوت طلویی، تحت رقم 11 خسرو خالق نظرов و رقم 7 مهرداد کریمی. حالا اینجا دوران با گروهی خوب یا با انیخترش استاد مربیان سومون و در عموم با نفرانی که مسئولیت دارند در برابر دسته‌های خود صحبت میکنند و قاعده و قانون و عموما شکل درستی رفتار و حرکت و عمل و بازی و همه اینها رو کوشش میکنند که فهمانند و نفرانی بیرون از میدان بوده و پس از چند لحظه دیگر البته که رقابت آغاز خواهد شد. ما و شما تماشا میکنیم این بازی رو، تماشا میکنیم دیداری دسته‌های امانت بانک و سومون رو و بار دیگر من خاطر رسان میکنم که این سیومین بازی است و بازی حل کننده. دسته که غلبه کند و دور نیم نهایی میرود و بر مقابل سپر بازی خواهد کرد. ضربه اول همینجا از طرف بازیگران سومون اجرا گردید در همین حالت. قرار است یک بازی خیلی با شدت و پر از حمله رو ما ببینیم. ضربه و گل. بله خیلی بر وقت فوتبال بازان سومون حساب را در این رقابت کشادند آنها و با زدن گل در همین وضعیت دست یافتند. یک عکس الهجوم و این تنها دقیقه اول بود. با زدن گل مهرداد کریمی دست یافت در این حالت دوستان ارجمند. بله کریمی از هیئت دسته سومون مؤلف گل شد و
حساب رو کشاد. من بالاتر هم اشاره کردم که در بازی قبلی 3-4 شده بود بازی در سلسله ضربه‌های پنالتی و اونجا البته با حساب 1-1 بازی به پایان رسیده بود و تیم امانت بانک در نهایت کار در آن رقابت خلاص غلبه کرده بود. بیشتر از این یعنی در همان سری اول یا در مرحله اول اگر بگیریم باز هم دسته ها با هم مساوی بازی کرده بودن، برابر 2-2 و بعدا در پنالتی 2-3 دسته سومون غلبه کرده بود. یعنی این رقابت حالا همان بازی از دوستان ارجمند که هر دسته غالب بیاید همان دسته با پلی آف انخترش بعد دوری نیم نهایی سوپرلیگ خواهد رفت و برای رفتن به فینال مبارزه را ادامه خواهد داد. بازی اول 2-2 در پنالتی سومون غلبه کرد، بازی دوم 1-1 در پنالتی امانت بانک غلبه کرد و این هم بازی سوم، این هم همان جایی که دیگر راه در ادامه آن نیست. بازی به پایان رسید، تمام. الکی باید یک دسته به بازی بر مقابل دسته سپر آمادگی را شروع کند و این دسته امانت بانک میتواند باشد، این دسته سومون میتواند باشد و خلاصه این همه را ما در ادامه همین رقابت و تا پایان این بازی شاهد خواهیم گشت. بازیگران امانت بانک بعد از آنکه که در آغاز رقابت فرصت دادن بر رقیب محاوله اشتباه کردند و بازیگران دسته سومون با زدن گل دست یافتند، اینجا در حال رفت بازی را اداره کردن را شروع میکنند و حمله های پای در پای بسیار یک وضعیت خوفناک. گل کوزیف اوسیب گرفته است، حتی دکتر دعوت کرده می شود. ببینید چگونه حالت بود. ضربه زده امید کوزیف با تیر دروازه برخورد و بعدا خودی او با دروازه‌بان برخورد. حالا ستون مهره یا مگر اوسیب گرفت در این وضعیت. عجب حالتی نافهمای به میان آمد و لحظه بسیار مشکل برای دسته امانت بانک. ولی میدونید این گونه شد که در سوپرلیگ تاجیکستان 2025 در پلی آف دسته های سورو کمپانیا و کلوب مرکزی ورزش ارتش با هم قرار گرفتند، بعدا دسته های امانت بانک و سومون. و خب قاعده و قانونی بازی ها همین گونه است در پلی آف که غالب بعد از 2 غلبه معین کرده می شود. یعنی در عموم 3 بازی برگزار می شود و در این 3 بازی هر دسته که 2 دفعه پیروز آمد دسته است که به مرحله بعدی راه می یابد. حالا کوزیف با پا برمیخیزد و دکتر با او کمک میکند تا از میدان بیرون شود. و همونطوری که من در آغاز برای شما معلومات دادم در این رقابت، حالا یعنی در رقابت جفت امانت بانک و سومون حساب 1-1 است. در مرحله اول سومون غلبه کرد، در مرحله دوم امانت بانک و این هم مرحله سوم مرحله آخرین است. دیگر اینجا بغیر از این چیزی دیگر نیست. کوزیف حالا مجبور میشود که میدان رو ترک کند و نبودن او برای دسته امانت بانک میتواند مشکلی به میان بیارد. باز یک حمله دیگر برطرف گردید، فشار میارن فوتبالبازان امانت بانک. قاعده بازی ویران نگردید. بله داور اشاره میکند که رقابت رو ادامه بدهند و اونجا البته داور تا میتوانست که در ما وضعیت قاعده ویران کنی رو هم با قید بگیرد.
лаҳзае ки меҳрдод каримӣ бозигари амонатбонкро боз дошт, аз майдон зада берун карда шуд. баъд аз голи задаи худ аллакай 2 дақиқа аст ки бозигарони Сомон истодагарӣ карда истоданд ва тавониста истоданд ки ҳуҷумҳои рақибро бартараф кунанд. ин бор Хусрав Холиқназаров тӯбро аз майдон зада берун кард. дарвозабони амонатбонк низ кам кам ба бозӣ ҳамроҳ шудан мехоҳад. вайронкунии Хусрав на тӯб дар ихтиёри бозигарони амонатбонк аст. касе қоидаи бозиро вайрон накардааст ва ин дар алоҳидагии ин рақобат худаш як финалро мемонад. бале, ҳоло барои ин бозӣ аз як тараф барои рафтан ба финал аст. умуман ба даври нимниҳоӣ ва ниҳояти кор албатта мақсади асосии баргузории ин бозиҳо барои муайян кардани иштирокчии бозии финалӣ аст аз миёни ин дастаҳо. вале худи ҳамин рақобат ба танҳои як финали алоҳида аст. дастаҳо акнун медонанд ки агар ноком шаванд пас роҳи онҳо ба поён мерасад. ба ҳамин хотир инқадар сахт, инқадар тунд, инқадар бо шиддат бозӣ мекунанд. ҳамлаи дастаи амонатбонк ва кӯшиши навбатӣ дар иҷрои муҳсин неъматӣ буд, аммо ӯ ҳатто баъд аз он ки дарвозабонро фиреб дод ҷониби дарвоза зарба зада натавонист. ҳуҷуми навбатии бозам амонатбонк, имконият зарба ва кӯшиши Насим Шарипов ин дафъа бенатиҷа. дар лаҳзаи ахир тӯб ба пои дарвозабон расид, ҳарчанд на он қадар зарбаи хавфнок буд дар ҳамин ҳолат ин зарба. боз як партоби дигар, ин дафъа ба ақиб. муҳсин неъматӣ тӯбро дар ихтиёри дасташ нигоҳ дошт. дубора тӯб ба худи ӯ дода мешавад. муҳсин бозигузори бозигарони амонатбонк бисёр ҳам зебо ва идома меояд ин ҳамла. неъматӣ ирсол ба дохили ҷаримагоҳ ва зарбаи баъдӣ аз тарафи Саид Ризо сарварӣ зада шуд, аммо дарвозабони Сомон Фирӯз Бузмаҳмадов ин зарбаро баргардон. ман намедонам чаро, аммо дар футзали тоҷик ҳамаи фирӯзҳо гӯё ки дар дарвоза хуб бояд бозӣ кунанд. ин талаботро ё ин эҳсосотро, аниқтараш талабот гуфтан шояд андак баландтар бошад, аммо ин эҳсосотро фикр мекунам ба ҳамаи фирӯзҳо дар футзал Фирӯз Бекмуродов бахшидааст. Фирӯз Бекмуродов ки воқеан ҳатто дар Осиё агар бигирем беназир аст ӯ ба ҳайси як дарвозабон. ва дигар аз ин ҷо ба баъд ҳар фирӯзе ки ба футзал меояд ӯ махсусан дар дарвоза қарор мегирад, шояд ӯ фикр мекунад ки ман вазифаам аст ки мисли Фирӯз Бекмуродов хуб бозӣ кунам. баъд аз муддатҳо бозигарони Сомон акнун аз ҳимаи майдони худ берун шуданд. дарвозабон ба пеш омад Фирӯз Бузмаҳмадов ва ӯ тавонист ин ҷо бехато бозӣ кунад. бубинед чӣ гуна прессинги баланд доранд ҳоло бозигарони дастаи амонатбонк. умуман дастаи амонатбонк яке аз тимҳои қавиям ба ҳисоб меравад. Хусрав бо тӯб, паси ӯ ба ақиб. Ризо дар ҳайати ҳар даста ҳам ҳоло легионерон дида мешаванд. ҳуҷуми навбатии Сомон, қоидаи бозӣ вайрон нагардид, умед ба майдон баргаштааст ва ба бозӣ баргаштани ӯ рафти бозии дастаи Сомонро метавонад заифтар кунад ва бозии амонатбонкро беҳтар.
ивазшавии бозигарон дар ҳайати дастаи Сомоноло ба назар мерасад. аммо бо майдон омадани Умед Кузиев ҳоло барои дастаи Амонатбонк фикр мекунам беҳтар шуд дар ҳамин ҳолат. Бар ҳол зарбаи зада ӯро дарвозабон баргардонд. Ҳеҷ фарқе намекунад барои дарвозабони дастаи Сомон ки онҷо Умед Кузиев бозӣ дорад ё Собир Гуляков ё Саид Ризо Сарварӣ ё ҳар нафари дигар Фариду Неъматов ва ё Аҳмад Абдуллоҳӣ Ҳамид Абдуллоҳӣ яъне тараш. фарқе намекунад. вазифаи асосии худро медонад. вазифаи асосии ин бозигар ин дарвозабон баргардондани тӯбҳост ва кори худро анҷом дода истодааст. бале. боз як ҳамлаи дигар дар иҷрои футболбозони Амонатбонк. Умед гузариши навбати ӯро мебинем. ду кас фишор овардан ба ӯ ва қоидаи бозӣ вайрон гардид. ҳоло довари канори рост инҷо садои худро баланд кард ва хотири ин қоида вайрон кунӣ ва вазъияти стандартист барои бозигарони Амонатбонк. Муҳсин Неъматӣ зарба дар иҷрои ӯ ва ҳамон як нафар Хусрав Холиқназаров тӯбро баргардонд. ҳуҷуми ҷавоби Сомон. на уман бозигарони Амонатбонк хеле зуд ба мавқеҳои худ баргаштанд. аут ба фоидаи Амонатбонк. фақат як ҳамла доштанд бозигарони Сомон дар бозии имрӯза, он ҳам дар дақиқаи аввал ки бо гол анҷом ёфт ва Меҳдод Каримӣ онҷо гол зада буд. ба ҳамон ҳама чиз ба поён расид. ва аллакай дақиқаи ҳафтум аст ки ин даста дар дифоъ қарор дорад. дақиқаи ҳафтум аст ки ин даста заҳмат кашида ҳуҷумҳои дастаи Амонатбонкро бартараф намуда истодааст. Муҳсин Каримӣ боз ҳам як зарбаи дигар зад. манзарат Муҳсин Неъматӣ аниқтараш, на ин ки Муҳсин Каримӣ. мубориза дар нимаи майдони Амонатбонк. аут ба фоидаи худи Амонатбонк аст дар ин ҳолат фикр мекунам. на ба фоидаи Сомон аст албатта. шакловар бозӣ идома меёбад. бисёр як ҳаракати зебо пас ба маркази ҷаримагоҳ, аммо инҷо Комронҷон Хушвақтов андак пештар қарор дошт ва аз паси ҳамдастааш истифода бурда натавонист. мубориза идома меёбад ва фишор меоранд акнун бозигарони Сомон. ҳатто чунин як ҳолати хавфнокро ҳамонҳо ба миён оварданд. зарбаи навбатӣ дар иҷрои Меҳдод Каримӣ, аммо зарбаи ӯ аз паҳлӯи дарвоза гузашт. ҳоло дар ин ҳолат Фариду Неъматов андак осеб гирифтааст. саҳнаи такрорро мебинем. Каримӣ ходи бозиро вайрон накард. бозигарони дастаи Сомон новаст аз ин ки иштибоҳ мекунанд, якдигарро дарҳол ташвиқ мекунанд, якдигарро дарҳол офарин мегӯянд ва
ҳамаш хуб аст. Гуфта ба якдигари чора мекунанд ва бозиро идома медиҳанд. Аммо бозигарони Амонатбонк ки сатҳи бозиашон фарқкунанда аст нисбат ба рақиб, онҳо дар ҳар иштибоҳи ҳамдастаҳои худ албатта ба фикри ҳам эътироз ҳастанд, ҳам ба фикри он ки чӣ тавр хуб ислоҳ кунанд ҳамдастаи худро. ҳуҷуми навбатиро мебинем. Хусрав тӯбро ба ихтиёри дастааш баргардонд. Каримӣ паси ӯ ба канор. Комронҷон. Хусрав Хулиқназаров маҷбур шуд ки ба ақиб пас бидиҳад аз нав. тӯб аз майдон зада берун карда мешавад. бозӣ идома меёбад акнун. хусрав тавонист ки тӯбро дар ихтиёри дастааш нигаҳ дорад. ҳамид ғуломӣ паси ӯ ба ақиб. мисоли тӯлонӣ ба ҷониби хусрав ва имконият меҷӯяд барои задани зарба, аммо касе набуд ки дар ин ҳолат ба хусрав Хулиқназаров кӯмак кунад. ба ҳар ҳол тӯбро хуб қабул кард, ҳатто аз дифоъгари Амонатбонк гузаронд. ҳуҷуми навбатии дастаи Амонатбонк, фурсат барои иҷрои зарба, андак дер кард дар ин вазъият Муҳаммадзода ва ин ҳаракати ӯ нишон дод ки ба кадом самт ҳаракат мекунад, ба кадом самт зарба мезанад ва дифоъгари дастаи Сомон пеши роҳи ӯро гирифта тавонист дар ҳамин лаҳза. фишор меоранд бозигарони Сомон ва ҳатто тӯбро ҳам гирифтанд онҳо. Зарбаи Хусрав Хулиқназаров, аммо дар ҳолати на чандон хуб ин футболбоз зарба зад. боз як тӯбрабои дигари Хусрав ва боз ҳам зарбаи ӯ, аммо ин дафъа ҳам рост намеравад зарба иҷро карда ин бозигар. акнун бозӣ идома меёбад. акнун бозиро идома медиҳанд дастаҳо. оҳиста оҳиста тақрибан пас аз 8-9 дақиқа бозигарони дастаи Сомон ба бозӣ баргаштанд баъд аз ҳамон голе ки зада буданд онҳо. чӣ тавре ки мо мушоҳида кардем, дастаи Сомон дар дақиқаи якум албатта онҷо Меҳрдод Каримӣ гол зад ва баъд аз он дигар дар дифоъ нишаст ин даста. пайваста фишори футболбозони Амонатбонкро таҳаммул мекарданд бозигарони ин тим ва бартараф мекарданд ҳуҷумҳоро. зарбаҳоро ҳатто дарвозабон як муддат бисёр хуб баргардонд. умед Кӯзиев осеб гирифт дар ин миён, ӯ дубора баргашт ва ҳуҷумҳои даста зиёдтар шуд. ҳоло бошад, акнун эҳсос мешавад ки Сомон низ дар бозӣ ҳаст. бозигарони даста дубора дар маркази майдон тӯбро дар назди пои худ доранд, кӯшиши зарбазанӣ мекунанд ва фишор меоранд. ин гуна ҳолатҳоро ман дар назар дорам. ҳоло Каримӣ ӯ аз пой афтид ва бар зидди ӯ қоидаи бозӣ вайрон гардид. ой чӣ гуна асабӣ аст дар ин ҳолат бозигари дастаи Амонатбонк ва ҳаққаш буд ки довар ба ӯ корти зард нишон бидиҳад. ҳоло дар ҳамин ҳолат Гуляков, бале, Собир Гуляков корти зард гирифт ба хотири эътироз кардан ба довар, аммо ӯ дар ҳақиқат бо даст амал кард дар ин вазъият. бо даст Меҳрдод Каримиро аз пой афтонд. ёдовар мешавем ки Меҳрдод Каримӣ ин ҳамон ягона бозигари дастаи Сомон аст ки дар ин бозӣ дар дақиқаи якум ҳатто дар 20-25 сонияи аввал ба задани гол даст ёфт ва ҳисобро 0-1 ба фоидаи дастаи Сомон кард. бо ҳамон ҳоло то ин дам аллакай 10 дақиқа пасар шуд аз он гол, вале мо дигар голе намебинем, чун Сомон дигар барои гол задан талоши зиёд надошт, дар дифоъ менишаст ва тими Амонатбонк бошад ҳарчанд кӯшиш кард, аммо футболбозони Сомон дар хати ҳимояи худ хуб бозӣ карданд ва баъдан дарвозабони онҳо низ муваффақ шуд дар баргардонидани
دادنی ضربه. حالا وضعیت استانداردی ضربه جریمه‌ای امکانیت برای فوتبالبازان سامان خیلی کم است ولی به هر حال همان امکانیت هست. ضربه جانبی دروازه امانت بانک. توپ جانبی دروازه راست نرفت و اکنون مراد جان مرادوف دوباره میتواند که بازی را شروع کند. ادامه می‌یابد رقابت. محمد زاده اینجا با فایده دست خود اوت کار کرد. اون هم در نیمه میدانی سامان. گولیاکوف بعد از آن بحث با داور و کارت زرد و عصبی به نظر میرسد. محمد زاده بسیار خوب فریب داد یک نفر را اما خوب ضربه زدن نتوانست بعدا. پس با مرکز ضربه نوبتی جانبی دروازه سامان و خوفناک بود حتی خیلی اما دروازه‌بان این دسته توپ را گرفت. صحنه تکرار رو میبینیم چگونه در مرکز میدان محمد زاده رو دید هم دستش و کریمی بله مرداد کریمی ضربه رو برگردان سر اول بعدا دروازه‌بان قریب بود که توپ رو از داخلی دروازه خود میگرفت اما به هر حال فیروز بازمحمدوف در این وضعیت اشتباه نکرد و توانست که در حال به توپ برسد. هجوم نوبتی دسته سامان و یک ضربه بعد از چرخش و برگشتن بود. حالا ضربه کنجی به فایده دسته سامان به میان می آید. ضربه نوبتی مرداد کریمی باز هم میزند و خیلی سخت بود ضربه او. عجب حالت عجب امکانیت برای بازیگران دسته سامان و ببینید دروازه‌بان توانست این حالت را برطرف کند. خسرو خالق‌نازارов حالا از چیز یک چیز فکر میکند از چیز یک چیز به قول او میسازد و ضربه با سر زده او قریب بود که با گل انجام یافت. عکس الهجوم نوبتی امانت بانک. عجب بازیه عجب حرکته از طرف امید غلامی و او با یک گذاشتن پای خود در این وضعیت توانست که پیش روی محمد زاده را بگیرد. از گذاری نوبتی بازیگران امانت بانک. مراد جان مرادوف پسی او امکانیت برای امید میتواند ضربه زند اما این ضربه را دفاعگر برگرداند و باز یک ضربه دیگر این دفعه دروازه‌بان فیروز بازمحمدوف دست را نجات داد. ضربه محمد زاده این بار قریب بود که با گل انجام یافت اما حالت اولی که فیروز داشت این پاس را ببینید این پاس را ببینید سعید رضا سروری چقدر خوب پاس داد به داخل جریمه گاه به امید کوزیف اما نه امید نه محمد زاده بعدا در لحظه های بعدی گل زدن نتوانستند. پیرواییدوف در کنار ما و شما حسنی و دوستان ارجمند با چهره‌های دیگر از فوتزال مملکت
рафти бозӣ дастаҳои амонатбонк ва сомонро тамошо карда истоданд. Айниҳол айна мухлисони хурдакаки футзал ки мо шумо онҳоро дидем. муборизаро идома медиҳанд дастаҳо. муқобили меҳрдод карими худе бозивайрон нашуд ин бор ва ин бархурди баъдӣ ки буд ва Хусрав Хулиқназаров аз пой афтида буд, оё худавайронкунӣ ҳисобида мешавад ё танҳо ҳамон аут аз канор аст? фикр мекунам аут гирифта мешавад дар ин ҳолат. Гузиев пасиу ба канор. бозигузориро мебинем аз тарафи бозигарони амонатбонк ва боло инҷо аут нест. но довар ишора мекунад ки бозиро идома бидиҳанд. Хусрав Хулиқназаров ва садои штаки довар баланд гардид. бале худе бозӣ бар муқобили Саидризо Сарварӣ вайрон гардидааст. меҳрдод каримӣ дар он вазъият иштибоҳ кард ва худе бозиро вайрон кард. ҳоло ҳуҷуми навбатии амонатбонк, имконият, зарба ва дарвозабон бозам бармегардонад. аммо фишори бозигарони амонатбонкро бубинед чӣ қадар зиёд аст. онҳо фурсати нафаси озод кашиданро намедиҳанд ба бозигарони Сомон ва ягона заифии онҳо, ягона камбудии онҳо дар он аст ки онҳо ба дарвозаи худ дар дақиқаи аввал гол сар доданд. ба ин ҳисоб ва нисбати рақиб камтар ақиб монданд. вале агар бозӣ ҳамин тавр идома ёфта бигирад ба зудӣ ҳисобро мо баробар хоҳем дид. имконияти навбатӣ, боз як зарбаи дигар ва Каримӣ дар дифоъ мисли як девори бузург сарояти дастаи Сомони ин бозигар. футболбози шумораи 7 Муҳаммадзода, паси навбатии ӯ ва фурсатро аз даст додан бозигарони амонатбонк. ходе бозӣ вайрон нашуд дар ҷаримагоҳ. бале Хусрав Хулиқназаров бар зидди ходе бозӣ вайрон мешавад, аммо ин бозигар намеистад. зарбаи навбатӣ ва тӯб аз паҳлӯи дарвоза гузашт. чӣ гуна имконият буд барои Афғонов, аммо Муҳаммад Афғонов аз ин фурсат истифода бурда натавонист. ҳоло яке аз бозигарони дигари дастаи амонатбонк аз пой афтидааст. оё ин бозам Умед Кузиев аст? бале бозам уст, бозам капитани дастаи амонатбонк аст. садои штаки довар баланд шуд, яъне рақобатро дастаҳо метавонанд идома бидиҳанд. ҳуҷуми навбатӣ дастаи Сомон бартараф гардид.
гуляков натавонист ӯро дар майдон нигоҳ дорад. ҳоло фаъолтарин бозигари сомонро ҳам коргардон ба мо нишон дод мердод каримиро. аут ба фоидаи сомон дода мешавад. ҳарчанд муҳаммадзода инҷо ишора кард ки тӯбро аз майдон футболбози сомон зада берун кардааст, аммо на. довар ишораи дигар кард ва ҳуҷуми навбатии дастаи Монатбонк бозам оғоз мешавад. муҳаммадзода ҳаракати ба марказ, мавқеъ барои иҷрои зарба. ду касро ҳатто метавонист якбора ба замин ҳамвор кунад бо як фиреб. бале, мердод каримӣ нафаре нест ки бо чунин ҳаракатҳо, бо чунин фиребҳо аз пой биафтад. توپ از میدان بیرون شد و سعید ریزو سروری در کنار میدان نتوانست توپ را بگیرد. اکنون بازی ادامه می‌یابد. تایم اوت است دوستان عزیز از طرفی یکی از این دو دسته تایم اوت گرفته شد با اکمال از طرفی دسته مونتبانک، چون آنها بعد از همین گل ببینید چگونه مرداد کریمی در هجوم بود و او از میانی پای مراجان مرادوف تو برو در روزه رقیب وارد کرد. بعد از همین گل بازیگران مونتبانک دیگر پر در هجوم قدم بازی کردند، حتی امکانیت‌های خیلی نزدیک به گل هم داشتند، اما در نهایت گل زدن نتوانستند آنها. و در این میان فرصت خوبی هم هست برای مربی دسته سومون که با دستپران خود گپ زند در مورد نقشه ها، در مورد بازی که در ادامه چگونه بازی کنند، چی چیزی رو با بازی علاوه کنند، چی رو از بازی خود کم کنند. باز یک اجروی ضربه کنجی دیگر و دروازه‌بانی مونتبانک توپ را از میدان بیرون کرد در این حالت. پس با مرداد کریمی، خسرو دوباره توپ را باقی برگرداند. کریمی خیلی با تجربه به نظر میرسد و او سراسیمه نیست، من وقتی حتی با او فشار میارند. ببینید اینجا حتی هم دسته‌های خود را او راهنمایی میکند که کی با کجا بیاید و در کجا بازی کند. خسرو اشتباه کرد و توپ رو از دست داد و قاعده بازی رو حتی ویران کرد. بعداً کارت زرد و خسرو خالق نظر فکنون داده می شود. حالا برای برطرف کردن این ضربه
ҷаримавӣ чӣ гуна нақша мекашанд бозигарони Сомон ва ҳамзамон барои истифода бурдани ин ҳолат чӣ тавр нақшаҳо омода мекунанд бозигарони Амонатбонк. метавонад ҳамин зарбаи ҷаримавие ки ҳоло ба фоидаи дастаи Амонатбонк таъин гардидааст сабаби асосӣ баробар шудани ҳисоб дар ҳамин рақобат дар нимаи аввал бошад. Рустам Холиқназаров дар назди тӯб қарор мегирад. ва дигар бозигарони Сомон низ мавқеъ мегиранд барои бартараф кардани ин ҳолат. ҳоло Сарварӣ инҷо шояд ки зарба занад, шояд пас бидиҳад ба Гуляков, чунки бо Гуляков суҳбат карда ардӯёнҳо ҷониби тӯб мерафтанд. пас зарба ва гол! Муҳаммадзода ба задани гол даст ёфт ва ӯ ҳисобро 1-1 кард дар ин рақобат дар бозии марҳилаи сеюми плей-офф барои рафтан ба даври нимниҳоӣ. 1-1. бозигарони Амонатбонк хеле заҳмат кашиданд то ин ки пасон ҳисобро онҳо баробар карданд. бубинед Гуляковро боз доштанд, аммо Муҳаммадзода озод боқӣ монд ва ин нақшаи хубе ҳам буд аз тарафи мураббии дастаи Амонатбонк. акнун 1-1. аз ин ҷо ба баъд боз ҳамин рақобат ҷолибтар мешавад. Кузеев ба майдон дубора баргаштааст. рақобати ӯ бо чанд нафар 1-1 бора. Хусрав тӯбро ба ихтиёри дастаи Сомон баргардонд. ҳаракати Хусрав ба ҳуҷум. бартараф гардид ин ҳолат ва як зарбаи дигар аз масофаи хеле ҳам дур буд. ин дафъа дар иҷрои Фаридун Неъматов, аммо ӯ рост зарба зада натавонист дар ҳамин ҳолат. Хусрав тӯбро аз даст дод дар рақобат бо Сарварӣ. паси Фаридун Неъматов ба Канор. ҳоло иштибоҳ кардан бозигарони дастаи Амонатбонк ва тӯбро аз даст доданд онҳо дар ин ҳолат. меҳрдод Каримӣ бисёр зебо як касро фиреб дод ва баъдан қоидаи бозӣ бар муқобили ӯ вайрон гардид. биёед саҳнаи такрорро бубинем чӣ тавр ӯ фиреб дод. бале расиш буд аз пӯи Сарварӣ. бале аз тарафи Сарварӣ расиш буд ва меҳрдод Каримӣ ҳам аз пой афтид. албатта худи Каримӣ ҳам мунтазири ҳамин гуна ҳолат буд ки бо як расиш аз пой афтад ва чунин як фурсате ба миён биёяд. ҳоло акнун дар ҷавоб ба он зарбаи ҷаримавие ки бозигарони Амонатбонк заданд ва албатта онро бо гол дар ниҳоят ҷамъбаст карданд, бозигарони дастаи Сомон чӣ кор мекунанд? меҳрдод зарба хоҳад зад ё Ҳамид Ғуломӣ. ҳамид Ғуломӣ дар назди тӯб аст. ӯ инҷо хост ба ҳамдастааш пас бидиҳад, аммо муваффақ нагардид.
ҳуҷуми навбати амонат бонк. мердод бозам бартараф кард ин вазъиятро ва қоидаи бозӣ вайрон шуд. боз ҳам саид ризо ин дафъа бо довар дар канор ҳамсӯҳбат мешавад. ин ду даста бар муқобили ҳама ҷаб бозиҳое доранд. аллакай бозии сеюм аст ва ҳарчанд ҳоло нимаи аввал ҳам ки бошад боз ҳам ҳисоб 1-1 мусовӣ аст. ду бозии қаблии ин дастаҳо мусовӣ шуда буд. бозии марҳилаи аввал 2-2, бозии марҳилаи дуюм 1-1 ва дар силсила зарбаҳои пеналти дар бозии аввал Сомон ғалаба кард, дар бозии дуюм Амонат бонк. бозии сеюм ҳоло дар қисми якум дар поёни нимаи аввал боз ҳам мусовӣ 1-1 ҷараён дорад. ҳоло то поёни он мо намедонем ки чанд голи дигар мешавад ва чӣ ҳисоб ба қайд гирифта мешавад. каримӣ тӯбро баргардон баъд аз чунин як зарбаи бисёр ҳам сахту зебо ҷониби дарвоза. хусрав бо тӯб бисёр ҳолати мувофиқ метавонист барои ӯ пайдо шавад, аммо тӯбро хуб қабул карда натавонист хусрав дар ҳамон вазъият. ҳоло фишор меорам бозингарони Сомон. зебо сарварӣ аз ин вазъият баромад. ҳуҷуми навбати Амонат бонк. имконият барои Гуляков. дарвозабон ин ҳолатро бартараф кард. на дарвозабон ишора мекунад, дувар ангтар ишора мекунад ки дарвозабон бояд аз нав тӯбро аз пеши дарвозаи худ ба бозӣ дарорад. яъне тӯб ба пои дарвозабон нарасида буд аст дар ҳамон ҳолат. дарҳол бозигарони Сомон тӯбро гирифтанд. Ризо Толоӣ, паси ӯ боз як ҳуҷуми дигари дастаи Сомон. хусрав бо тӯб, ирсол ҷониби Ризо Толоӣ ва зарбаи ӯ аз фурсати бисёр ҳам мувофиқ истифода бурда натавонист Ризо ва акнун мавқеи худро фикр мекунам ба кадом якам дастаи дигараш дод дар ин вазъият. вале бозигари шумораи 77 вазъияти эҳтиётии Муҳаммад Афғонов дубора ба майдон баргашт. ҳуҷуми навбати Амонат бонк. Гуляков. сарварӣ на танҳо тӯбро аз даст дод, балки ҳатто қариб қоидаи бозиро вайрон мекард. эрдод каримӣ ҳоло эътироз мекунад. паси бисёр ҳам зебои Ризо ба канор, аммо инҷо зарбаи баъдӣ на чандон хуб буд. яке аз бозигарони дастаи Амонат бонк инҷо осеб гирифтааст. магар ин боз ҳам Кузиев аст. на ин Ризо Сарварӣ аст. инхелаш Саид Ризо Сарварӣ.
بازی ادامه می‌یابد اکنون. ضربه کنجی و فایده دسته سومون. خسرو خلیل نظرف مبارزه خود را برد اما او با توپ را نرسید در این حالت و نسیم شریپوف توپ را از میدان زده بیرون کرد در همان لحظه. ضربه نوبتی جانبی دروازه امانت بانک و امید کوزیف با دست بازی کرد در این حالت. بله این را داور دید. بحثی محمدزاده با داور. ضربه در اجرای کریمی و اوت. یک ضربه کنجی دیگر است. باز هم فکر میکنم یک حمله بسیار خوفناک بود که ما با سبب صحنه تکرار را دیدن از آن محروم شدیم، یعنی ندیدیم آن رو. اینجا یک ضربه خیلی خوب زده است در همین وضعیت کامران جان خوشبختov و با همین قسم یکم بازی دست امانت بانک و سامان به پایان نرسد با حساب 1-1.
ما برمیگردیم به نیمه دومی بازی دسته‌های امانتبانک و سومون بعد از قسم اول حساب 1-1 است در این رقابت و یادآور می‌شویم که این بازی آخرین است در پلی‌آف سوپرلیگ تاجیکستان 2025. یعنی هر دسته که امروز غلبه کند به مرحله بعدی و در نیم نهایی می‌رود و بر مقابل سپر بازی خواهد کرد و هر دسته که شکست بخورد راهش در همین جا به پایان خواهد رسید. بازی اول این دسته ها البته عموما این را هم قید کردن در کار است که از 3 مرحله عبارت از پلی آف. مرحله اول بازیش 2-2 شده بود و در سلسله ضربه های پنالتی دسته سومون غلبه کرد. بعدا بازی دوم 1-1 به پایان رسید که چند روز پیشتر بود و در آن در ضربه های پنالتی دسته امانتبانک غلبه کرد و حساب عمومی 1-1 گردید بعد از 2 بازی و این بازی سوم است. بازی کننده بازی که در دسته که غلبه کند الکی به مرحله بعدی راه خواهد یافت و هر دسته که شکست بخورد پس با همین تمام. حالا بعد از قسم اول در این بازی حساب 1-1 است. یادآور میشم من که در نیمه اول از دسته سومون با زدن گل دست یافت مهرداد کریمی و گل دسته امانتبانک رو در قسم اول محسن نعمتی محمد زاده بازیگر شماره 4 از این دسته زد و اکنون بار دیگر ما با هیئت‌های دسته‌های امانتبانک و سومون توجه میکنیم. هیئت دسته امانتبانک مروجان مرادوف رقم 23، رقم 10 امید کوزیف، نسیم شریفوف 14، سعید ریزو سروری 88، صابر گلیاکوف 55، سوایلی فرید 16، فریدون نعمتوف 9، 7 ایدیبوی اولیموف، 17 منوشیر شریفوف، 4 محسن نعمتی محمد زاده و رقم 77 حمید عبداللهی. خب بازیگران امانتبانک باید توپ رو با بازی در رو اندازد. ضربه در اجرای محمد زاده سر گذاشته شد و توپ از میدان بیرون گردید. حالا اکنون با هیئت دسته سومون هم توجه میکنیم. اول بیاید این اوت رو ببینیم که چطور از آن استفاده میبرن بازیگران امانتبانک. خسرو توپ رو به اختیار دسته خود برگرداند و باز هم اوت است. فیروز بوزمامدوف 76، 10 حمید غلامی، 17 ریزا طلایی، 11 خسرو خالق نظرов، 7 مهرداد کریمی، رقم 22 شاهروز بک مرادوف، 70 حاتم شورحمانов، 8 کامرانجان خوشوقتов، 77 محمد افغانov، 9 شهریار جمعخانزاده و 18 حاجی جان سعیدов. این بازیگران دسته سومون هستند. هم بازیگرانی که در هیئت اساسی هستند هم نفرانی که در هیئت احتیاطی قرار دارند. نیمه یکمی بازی دسته‌های امانتبانک و سومون بسیار هم جولی پسی سر گردیده بود و اینجا ضربه را اجرا کرد حمید غلامی، اما ضربه زده او از طرف بازیگران امانتبانک برگردانده شد. در دقیقه یکم در ثانیه 20 بازیگر دسته سومون مهرداد کریمی بازیگر رقم 7 در کلمه ما و شما است از همه نزدیکتر با زدن گل دست یافت و دسته خود را پیشرفت کرد. قریب که تو پایان نیمه اول دسته ها با حساب 0-1 و فایده سومون بازی رو ادامه میدادند. بعدا جای از همه جالب این بود که دسته سومون بعد از زمان یک حمله خوب که مؤلف گلش همین نفر بود پورا در دفاع می نشست. پورا با فکر برطرف کردن حمله های پای در پای امانتبانک بود و موفق هم میشدند بازیگران سومون. اما یک ضربه جریمه‌ای پس به میان آمد و آن ضربه جریمه‌ای باعث گردید که با استفاده آن البته زیرکانه آن را استفاده بردن با استفاده آن بازیگران امانتبانک مخصوصا محمد زاده با زدن گل دست یافت و حساب رو 1-1 کرد و ضربه نوبتی محمد زاده و گل دومی او در این رقابت. همین حالا نمکک من درباره گلی که در نیمه اول زده بود این بازیگر گفتن میخواستم الکی گفتم اما او گل دومی خود را زد. صحنه تکرار رو میبینیم. گلیاکوف نظارت میکرد این حالت رو و ضربه اجرا کرده محمد زاده. بیاید از این زاویه دید ببینیم. عجب ضربه سخت و تند و تیز بود و از میان پایهای مهرداد کریمی گذشت و 2-1 امانتبانک در آغاز نیمه دوم به پیش برآمد.
Asilizo با کریمی دفعه حمید غلومی از کنار ریزا طلایی بعد از گل دوم و بعد از پیشرفت شدن بازیکنان مناتبانگ حالا ببینید از مرکز میدان به این طرف نیمه میدان خود رو اشغال میکنند آنها در حالی که در قسم اول بعد از اینجا خود بازی ویران نگردید نه دوباره تنها اوت با فایده مناتبانگ میگوید و خلاص در حالی که در قسم اول دسته مناتبانگ پورا فشار میآورد پورا حمله میکرد و در نیمه میدانی سامان بازی میکرد و این رو هم گفتن در کار که اولین بار از سال اکنون مناتبانگ در بازی امروزه در برابر سامان پیشرفت شد. اوت با فایده دسته سامان دروازه‌بانی سامان و پیش آمد و ابوسر این توپ رو برگرداند. محمدزاده بازم پاسی به کنار کوزیف لغزید کوزیف در نیمه اول آسیب گرفت و البته بعد از چند مدتی دوباره به میدان برگشت لیکن بعد از بازگشت به میدان ما دیگر اون بازی رو که از اول در اجرای امید کوزیف میدیدیم مشاهده نکردیم. مرداد کریمی گزارشی او خود بازی ویران گردید بر مقابلش و ضربه جریمه‌ای با فایده دسته سامان است. کریمی با پا برمیخیزد و او میتواند که رقابت رو ادامه بدهد. صداشتکی داور کریمی ضربه او و توپ جانبی دروازه نرفت. به هر حال حالا بازیگران سامان نیز برای با گل دومی مناتبانگ جواب گفتن جهد کرده ایستادند تلاش کرده ایستادند مبارزه برده ایستادند. هجوم نوبتی مناتبانگ و گزارش خوبی فریدون نعمتوف را دیدیم این لحظه اما دروازه‌بان سامان با پیش آمد فیروز بوزمحمدov و این حالت رو او توانست که برطرف کند. نسیم شریفov گزارش او ضربه او و توپ از دروازه بلند رفت. هجوم گذاشتن میخواهند حالا بازیگر این دسته مناتبانگ از نه این دفعه سروری ضربه را اجرا کرد حالا مجبور است که در حال به موقع خود باقی برگردد. توپ در اختیار بازیگران مناتبانگ. هجوم نوبتی این دسته را ما میبینیم پاقیجی بسیار هم خوب به خطا و حالا حمید غلامی هم در این وضعیت خوب بازی کرد. مرداد کریمی
ارسالیو نه ضربه او بود. کوزیف با میدان برگشت، محمد زاده با میدان برگشت. این دو نفر واقعا رفتی بازی دست خود رو بهتر میکنند. مثلا اونها یکیش ضربه های سخت دارد، دیگریش به اصطلاح دریبلی خوب دارد و با این حساب میتوانند که کار رو در مرکز میدان برای دسته سومون خیلی مشکل کنند. با اوجا بگذارن بازیگران سومون. ولی اینجا اشتباهی کامران جان خوشوقتов بود که او پاس خوب دادن نتوانست و ما در میدان خسرو و خلیلنظرов رو نمیبینیم. بسیار راحت کرده شد از فکر میکنم این بازیگر اصلا با تو بازیگران سومون. کریمی از خط دفاع به هجوم گذشت. کوزیف پاسی او ضربه گل. بله امید کوزیف حالا از ذخیره آمد و اینجا ببینید پاس گل آورد و درو کاپیتان دسته امانت بانک و با زدن گل نوبتی خود دست می‌یابد در همین وضعیت. محمد زاده فوتبال بازی دسته امانت بانک یا من فوتزال بازی دسته امانت بانک 3-1 البته در فوتزال یا در فوتبال خرد تفاوت 1 2 3 گل چندان تفاوت کلان به حساب نمی رود، چون که در یک ثانیه حتی شانس برای یک دسته بودنش امکان دارد. حداقل در یک دقیقه بگو، بله در یک دقیقه میتواند که امکانی زدن یک گل حتی بیشتر از آن برای یک دسته پیدا شود. به همین خاطر حالا بازیگران سامان هم فرصت دارند و بازیگران امانت بانک هم از این جهت البته آنها خوب میفهمند که باید چی کار کنند، هم احتیاط هم دفاع و در نوبت خود هجوم همزمان. اوت با فایده سامان. دیگر دسته سامان چیزی برای از دست دادن ندارد و یگانه کاری که این دسته باید کند این است که حمله بازی خوب تا اینکه برای برابر کردن حساب البته بیشتر مبارزه برد و از طرف دیگر برای ما مخلصان فوتزال رقابت را جالبتر نماید این دسته. هجوم نوبتی دسته سامان و محمد زاده این نولت رو برطرف کرد. امروز خطری که محمد زاده را ما در این رقابت دیدیم اندک نفهمی بین بازیگران به میان میآید. شریفوف با ریزا طلایی حالا یکدیگر رو نمیفهمند. کارت زرد و ریزا و آرام نمیشود در این وضعیت. از این دشنام ها چی است که این بازیگر میکند اینجا از لبانی و علاقه 100% معلوم است که چی دشنام های کرده است از این بازیگر. دوبار میشنود خودی اون بازیگری رقیب میشنود اما فقط با یک کارت زرد تمام. ولی من میخواهم که این بازی البته تنها یک بازی شود که به بحث به کشمکش زیادتی به تنش‌های لفظی، ولی در فوتبال چنین عموما در ورزش چنین احساسات بسیار وقت هست و شاید در آغاز خودی بازیگری دسته امانت بانک اندک عصبی کرد بازیگری سومون رو. ضربه نوبتی در اجرای حاتمشاه رحمانوف. ارداد کریمی پسی او و ادامه هجوم دسته سامان بازم به نتیجه.
رضا پاس پخی این عصبی شدن بازیگر دسته سامان میتواند با منفیت امانت بانک باشد، ولی وقتی که عصبی میشود دیگر نمیتواند بازی خوبی خود رو نشان بدهد. نه تنها این نفر بلکه دلخواه ورزشگر. هجومی نوبتی دسته سامان و از پای میافتد در این وضعیت کریمی. امکانیت برای اجرای یک ضربه دیگر است. چگونه ادامه خواهد یافت این حمله؟ پس به کنار بود در اجرای آتمشا. رضا کریمی پسی بسیار موفق در اجرای او و فرصت از دست رفت برای دسته سامان. چی پسی زیبایی بود از طرف کریمی. حالا توپ را با این نوبتی او باز یک حمله دیگر را آغاز میکند کریمی. مرداد و این دفعه توپ را از دست داد. گولیاکوف پسی او ضربه نوبتی جانب دروازه سامان. دروازه‌بان توپ را گرفت. مرداد سرعت بازی واقعا هم خوب شد. یکی از بازیگران دسته امانت بانک گل از پای میافتد. ببینید چی فرصتی رو از دست دادن بازیگران سامان. اوزا اومد کوزیف است بله که آسیب گرفته است. این موضوع که مرتبه سوم است که دکتر با کمک او میدود. سروان دسته امانت بانک با پا برخست. حمید غلامی بازی را ادامه میدهند بازیگران دسته سامان. شهریار جمعه‌خانزاده رو ما اکنون اولین بار در میدان میبینیم. با بازی برگشته است همچنین در همین حالت خسرو اولق نظرف. گزارش بسیار هم زیبای سروری ضربه او و دروازه‌بان برگرداند این حالت را. حالا از زیر فشار امانت بانک اندکم باشد بیرون میشوند بازیگران سامان. اوت با مشکلی این حالت را شهریار برطرف کرد. بازیگزاری نوبتی بازیگران سامان. خسرو با توپ پسی او با غلامی. اوت با فایده دسته سامان است. اما امانت بانک بیشتر حالا اکنون توجه میکند با دفاع در این حالت ها. ضربه غلامی
خیلی خوب بود اما توپ جانبی دروازه نرفت. این بار بر ضد شهریار جمعه خانزاده خود بازی بران شد. هجوم نوبتی رو میبینیم. محمدزاده با توپ دروازه‌بان رو فریب داد، پاسی او و غلامی برگشت به عقب. این حالت رو توانست برطرف کند. سرفری با یک رسش توپ را از میدان زده بیرون کرد. در این لحظه غلامی با توپ و پیشروی او رو چی آسان گرفتن در این حالت. هجوم نوبتی امانت بانک. پاس به گلیاکوف. ریزا غلامی رو بسیار خوب از خود دور کرد. خود از غلامی نجات داد و قوله. حالا با توپ بازیگران دسته سامان و یک ضربه دیگر از طرف حمید غلامی بعد از آنی که خسرو توپ رو گرفت و حمله دستش رو آغاز کرد. اما این رو ضربه گفتن من نمیدونم درست هست نیست. غلامی از نو با توپ پاسی به شهریار. بازی رو ادامه میدن دستا. خسرو با توپ پس جانبی حمید غلامی دروازه‌بانی امانت بانک به پیش آمدند و توپ را از میدان زده بیرون کرد. حتی دروازه‌بان اعتراض هم میکند که چرا او را تنها گذاشتن. چی شد الله؟ صدای که داورچه رو بلند کردید یعنی تایم اوت. بله تایم اوت است. وقت و رفت کمتر باقی مانده ایستاده است. حساب 3-1 به فایده دسته امانت بانک. اکنون مربیان با شاگردان خود نقشه ها میکشند. البته مربی دسته امانت بانک با فکر نگاه داشتن حساب با فکر این مرتبه رو حفظ کردن با شاگردان خود صحبت میکند و در این باره حتما با آنها توصیه ها میدهد و نقشه ها میدهد دستور عمل ها میدهد و مربی دسته سامان باشد تنها نقشه چطور به این دو گل جواب گفتن رو میکشد. با شاگردان خود با این نیت بعد از تایم اوت بازی رو ادامه خواهند داد. بازی ادامه می‌یابد. اکنون سرور توپ را گرفت و ضربه هجومی دروازه اما می‌بینیم که کریمی پیش روی سروری را گرفت و اجازه نداد که این فوتبال باز این بازیگر در عموم موفق شود در اجرای ضربه. در همین حالت و
چی گونه حالتی خوبه از دست رفت برای دسته امانت بانک. به هر حال این تیم حالا دوستان عزیز پیشرفت هم هست و اکنون دسته سامان با بازیگر پنجم در میدان بازی خواهد کرد و بازیگر پنجم این دروازه‌بان است که حالا خوب موقع خود رو با ریزا طلوعی داده است. بازی دوام می‌یابد. حالا دو ورچه رو رفت بازی رو من کرد به خاطر اونه که سروری از حد نزدیک ایستاده بود به خط اوت. حالا این درست است من خط اوت گفتم. با خط کناری میدان به دروازه‌بان بازی رو ادامه میدن بازیگران سامان. هدف آنها زدن گل‌های جوابی است. ریزا پاسیو با کریمی اما میتواند این بازم کار رو بدتر کند برای دسته سامان. اگر یک اشتباه کنند آنها پس این اشتباه الکی باعث بر آن میشود که فرصت زدن گل چهارم برای امانت بانک داده شود. ببینید حتی در این وضعیت اگر کوزیف یا محمد زاده یا هر نفر دیگر توپ رو بگیرد از همینجا راست جانبی دروازه سامان ضربه بزند پس امکان زدن گل چهارم هم وجود دارد. پس کریمی ضربه غلامی و چگونه فرصت خوب از دست می رود. بسیار نزدیک بودن بازیگران سامان برای زدن گل دوم خود. همشا رحمانوف به توپ نرسید در این لحظه. امکانیت برای خسرو او با توپ ضربه زمینی در اجرای خسرو و اما ضربه زده او را دفاعگر برگردان. سروری تسلیم نشد هرچند بر ضد و گفتن ممکن بود که اونجا حتی خود بازی ویران کرده است. هجوم نوبتی دسته امانت بانک و کوزیف خودش گل نمیزند بلکه توپ را برای محمد زاده میگذارد. بله پس دومی گل آور کوزیف در این وضعیت و گل چهارم محمد زاده در بازی امروزه 4-1. این گل چهارم بازیگران امانت بانک است و هر چور این گل ها را در بازی امروزه محض یک نفر زد. محمد زاده زد. خسرو اشتباه کرد با یک پاس بسیار هم بدی خود. اکنون بازی رو ادامه میدن دستا. پس کریمی به کنار غلامی گزارشی او ضربه و دروازه‌بان امانت بانک نجات میدهد در این حالت دستش را. باز یک هجوم دیگر بازم غلامی بازم ضربه و بازم برمیگردانند این ضربه را بازیگران امانت بانک. گویا که همه چیز تکراری است در بازی امروزه و غیر از گل‌های محمد زاده. حمله نوبتی سامان. توپ در میدان باقی ماند. ضربه جانبی دروازه و گل. بعد از زحمت‌های زیاد گل دوم را بازیگران سامان زدند و مهرداد کریمی
дубли дар бозии имрӯза. гӯё ки ин дастаҳо чунин қоидаву қонун доранд ки фақат як нафар аз ҳайати онҳо бояд гол бизанад. از نه اینجا تو با پای خسرو رسیده است آخرین بار بعد از ضربه مهرداد کریمی. اکنون حساب 4 برداشت شد. بله خلیل نظرف بعد زدن گل دست یافت بعد از ضربه مهرداد کریمی و تایم اوت. اندک استراحت میکنند دستا. اگر همین گل چهارم رو سر نمیدادن بازیگران سامان، حالا رفت این رقابت خیلی جالب میشد بعد از این تایم اوت. دوبار دعوت میکند بازیگران سامان رو با میدان. و از مرکز میدان از نو بازی اکنون شروع می شود بعد از گل دومی دسته سامان. کوزیف پاسی او ادامه رو میبینیم که چی می شود. گلیاکوف توپ را میگذارد، ضربه جانبی داروز. خیلی خوفناک بود ضربه زده محمد زوده. دروازه‌بان ترک میدان میکند فیروز بوزمحمدов و در حال با جای او با میدان میبراید ریزو غلامی. بازیگزاری نوبتی بازیگران سامان. هجوم این دسته را ما میبینیم. خسرو انتظار شده زد زیاد و یک ضربه دیگر. تو از میدان بیرون گردید اکنون. هجوم نوبتی در اجرای بازیگران امانت بانک. ضربه و گل. این دفعه دوستان ارجمند در همین حالت کاپیتان دسته امانت بانک امید کوزیف دیگر فکری پاس دادن به کسی را نکرد بلکه خودش خواست گل بزند و دروازه‌بان را فریب داد، بعدا گل زد. و صحنه تکرار را می‌بینیم. 5-2 کوزیف اکنون نتواند استراحت کند. اصلا سامان حالا به فکری تسلیم شدن نیست و این تیم البته حالا کوشش‌های خود را میکند. در ادامه ارسال بلندی او غلامی توپ را در میدان نگه داشت. بسیار بازی خوب در اجرای شریپوف. پاسی او را میبینیم. امکانیت نوبتی و این بار از فرصت استفاده برده نتوانست در همین حالت منوچهر شریپوف. باز یک ضربه دیگر. اما در حالت اول فریدون نعمتوف بود. ضربه‌اش خوب نرفت. دقیقه 17 نیست با پایان میرسد در قسم دوم. حالا بازیگران دسته سامان در هجوم هستند. مهرداد پاس به کنار ریزو امکانیت می‌جویند فوتبال بازونی سامان. مهرداد باز یک پاس دیگر به خسرو. امکانیت برای خودی مهرداد. ضربه در اجرای او خیلی نزدیک بود این توپ به گل اما نه. محمد زوده توپ رو در میدان نگه داشت نتوانست. در حال حاتم شاه توپ رو به بازی می‌دارد و رقابت رو می‌خواهد ادامه بدهد. ضربه کنجی با فایده دسته سامان. ریزا توپ رو از دست داد و اینجا اوت با فایده تیمی امانت بانک بود. اما سروری در یک حالت با یک ضربه توپ رو زده از میدان بیرون کرد و اوت با فایده تیمی سامان به میان آمد. غلامی پاسیون خسرو
حالا بازیگران امانتبانک در نیمه میدانی سومون فشار میارن برای توپ رو در اختیار خود داشتن. ببینید چگونه با بازی خوبی خود بازیگران امانتبانک از زیر فشار رقیب خلاص شدن و تا در حمله قرار دارند. امکانیت برای شریپوف، ضربه او و مهرداد کریمی. واقعا او امروز زحمت کشیده ایستاده است. واقعا دو برابر از همدستهایش بیشتر تلاش کرده ایستاده است. حالا پس باقی بازیگران دسته سومون در این وضعیت ها باید راجع ماجران، اما برعکس است همه چیز. حمید غلامی پس باقی خسرو در هجوم انداختن بازیگران سومون، اما تا کجا آنها میتوانند در این حمله باقی بمانند. محمدزاده فشار آورد و آیا خود بازی رو ویران کرد؟ نه، دوباره اشاره میکند که تنها اوت به فایده امانتبانک است و خلاص. شریپوف پس او مهرداد کریمی سخت نگرانی میکند از بازی نسیم شریپوف، اما از همین نسیم شریپوف بود که چند لحظه پیشتر با ریزا طلویی نفهمی داشت. کارت زرد و این کارت زرد دوم است برای ریزا طلویی. کارت سرخ شد. حالا بله، کارت زرد دوم و کارت سرخ. حالا با این بازیگر دسته سومون باید که مجازات بیشتری داده شود. اگر به نظر بگیرند آن نفهمی های رو که با اون داشتنامه های خبر رو که او پیشتر با نسیم شریپوف داده بود در رفت رقابت، چی رفتار است از طرف این بازیگر؟ نهایت کار یک بازی است. چرا اینقدر عصبی میشود این بازیگر؟ به هر حال 5-2 در خیلی نظامی رقابت ادامه دارد. هنوز هم آرام نشد. دوباره کارت سرخ با یکی از گروهی مربیانی دسته سومون میدهد. این بار دوباره از قبل اشاره داشت که حالا باید بازی را شروع نکنند بازیگرانی دسته سومون. چرا اینقدر فشار میارن با دوباره اینها؟ آیا کمیسری بازی و نفران دیگر اینجا حضور ندارن که حق ندهند با بازیگران، با ستاد مربیان، با هر نفر دیگر که اینجا با دوبارشون این بحثا کنند؟ در چنین موقعیت‌ها باید برخوردی هم شدیدتر شود. واقعا در فوتبال و بعضی وقتا در فوتبال بزرگ کشور چنین نفهمی‌ها بین بازیگران و بعضی وقتا داوران حتی به میان میآید. بحث‌های زیاد، نفهمی‌های زیاد. البته فدراسیون فوتبال مملکت هم از روی رگلامنت، از روی قاعده و قانون فوتبال در کشور عمل میکند، مجازات میکند بازیگران رو، حتی دسته ها رو، حتی مربیان رو بعضی وقت. ولی این چیز باز هم میبینیم که درس نمیشود برای دسته ها. با دست بازی کرد بازیگر دسته امانتبانک و دوباره این رو به قید گرفت. اکنون ضربه جریمه به فایده تیمی سومون گفته میشود.
غلامی در نزد توپ قرار دارد. البته مرداد کریمی نیز انتظار است. ضربه در اجرای غلامی و بلندتر رفت توپ. هجومی نوبتی امانت بانک. پس به داخل جریمه‌گاه ضربه و گل. گل ششم. بله. گل ششمی دسته امانت بانک اینجا زده می شود و حساب 6-2. این دفعه با زدن گل دست یافت ایدیبوی اولیموف. بازم توپ در اختیار بازیگران امانت بانک. ضربه دروازه‌بان و دروازه‌بانی دسته سامان از موقع خود بیرون آمد. حالا دروازه خالی است. ایدیبوی پسی او به کنار. خسرو و توپ را از دست داد. هجوم نوبتی امانت بانک. باز یک ضربه دیگر و باز یک گل دیگر. 7-2. این دفعه با زدن گل دست می‌یابد سوبیر گولیاکوف. حساب خیلی بزرگ شد. خیلی بزرگ شد با فایده دسته امانت بانک. و بعد از اون که بازی اول 1-1 2-2 تمام شده بود. بازی دوم 1-1 و در یک از بازی‌ها سامان در پنالتی، در بازی دیگر در پنالتی امانت بانک غلبه کرده بود. اینجا دسته امانت بانک در بازی سوم غلبه دوم خود را بر مقابل سامان به دست آورد و با حساب خیلی بزرگ با این حساب این دسته حالا اکنون با مرحله بعدی میبرد به دور نیم نهایی و در دور نیم نهایی بر مقابل تیم سپر بازی خواهد کرد. ما تبریک میگیم این غلبه را به دست امانت بانک و تشکر میگیم به یک شما که این بازی را با ما تماشا کردید. تا دیدارهای دیگر سربلند و موفق باشید. خیر.